السلام علیکم ناظرین، اختر حسین عبرت دی طرفوں سلام قبول کریسو تے محبتاں پیش کریندا پیاں۔ دوستو، میں ایں ٹائم اومان وچوں تہاݙی حاضر خدمت ہاں تے میں ایں ٹائم ہک مزرعے تے کھڑا ہاں تے اتھاں کجھ پاکستانی ہن تے کجھ بنگالی ہن۔ او تساں کوں ݙکھا ݙینداں جو او اتھوں دا کیا ہے۔ میں کھڑا تے ایں ٹائم او بدوں خیر کائنی ہے ودا۔ میں اے ݙکھا ݙینداں جو ایں جا تے کیویں کیویں اساں دا محنتاں مریندے پن۔ سڄݨو، اے ہک مزرعہ ہے۔ اے ݙیکھو، اے ایندے وچ او چتریاں ککڑیاں، چکوراں ککڑیاں جھلی پئے، آواز وی سݨدے پئے ہوسو۔ اے سارے سامان اکھاڑے گودا سئیں آپ کولوں رکھی پئے، ݙیہدے پئے ہوسو۔ اور ایویں اے ککڑی وی جھلی پئے۔ اے اتھاں زبردست ماحول بݨائی پئے۔ پیارا ماحول ہے، خوبصورت ماحول ہے۔ ولا ایویں ݙیہدے پئے ہوسو جو ایں جا تے بالکل ہی، کیونکہ میݙا رات پروگرام تھی ڳیا کہ میں ونڄاں اومان، ولا ہک دوست دا وچ آ کے کجھ سواری تیار تھی ڳئی، میں ہوں دے کٹھے لڳا آیا۔ ݙیہدے پئے ہوسو سڄݨو، اے مال دے عزبے تے آیا کھڑا۔ اے ݙیہدے پئے ہوسو سر، اے بالکل ہی اوہو کباڑ، اوہا رونق، اوہو نظام کیتا۔ اے اوندے وچ اے غنم واسطے خوراک وی لاتی ہے، اے مال واسطے خوراک وی لاتی ہے تھئی۔ اے سارا نظام اوہ ڄالے لڳا پن۔ اے ایں جا تے او مور جھلی پیا ہا، جیڑھا کہ کجھ ڄاݨے کولوں او ویچ چھوڑن سی۔ ولا اے ݙیہدے پئے ہوسو میݙے بالکل ہی اے سامݨے آلی جیڑھی ہے، اے او اپݨا ککڑیں واسطے، مرغیاں واسطے خوراک جھلی پئے۔ سڄݨو، بڑا پیارا ماحول ہے، انتہائی خوبصورت ماحول ہے۔ اے ݙیہدے پئے ہوسو، اے پنج پنج تے چھی چھی پھل ݙیوݨ آلیاں ٻکریاں وی موجود ہن۔ خوبصورت ماحول ہے، جیندے وچ ساݙا دوست غلام صدیق خان سومرا، اے اپݨی ساری محبتیں دے رنگ ورتائی پئے، اے جنگل اچ منگل بݨائی پئے۔ میں اݙے اندروں واڑی چ نہ لڳا ڄلاں ہا۔ ہاں، جو اچھا، او تے بہتر ہے۔ اے بھائی بابا دا۔ اے 50 کرسی والا ہی۔ اے نکے لیلے چھڳنے آ۔ میں دے ولدا اور تے ولے حسین، آؤ۔ آؤ، آؤ، آؤ۔ سڄݨو، اے غلام صدیق خان سومرا ساݙا پیارا سڄݨ، اے اپݨے شوق کوں رنگ لاوݨ واسطے بالکل ہی بڑے خوبصورت اور انمول جی ہاں۔ اے مال جھلی پئے، اے خوبصورت ݙیکھو لیلے ہن، رنگ برنگے بربرے ہن، دیسی ہن، سادے ہن۔ اے بالکل اے ݙو ݙو پھل وی ہن، چار چار جاڑے پھل وی ہن پئے، ݙیکھسو۔ خوبصورت ماحول دے وچ خوبصورت ہی انداز کہ بالکل ہی ایویں چک سعودیاں والا اپݨا مزرعہ بݨائی پئے، عزبہ بݨائی پئے۔ کافی مال او ہے جیڑھا دے اندر ٻکریاں کھڑین تھیاں۔ ݙیہدے پئے ہوسو، اندروں اے ٻیاں ٻکریاں بالکل ٻیٹھن تھیاں، پھل آلیاں ہن۔ ݙیہدے پئے ہوسو۔ خوبصورت ماحول۔ بالکل ہی۔ ٻاہر جلساں جو نا بہتر تھی ویسی۔ ٻاہر جلساں جو ٹھیک تھی ویسی۔ دوستو، اے ݙیکھو، بالکل ہی خوبصورت ماحول، خوبصورت ماحول دے وچ ہی اپݨا اے مال دا چھپرا چھاں بݨائی پئے۔ اے رنگ ݙیکھسو۔ اور غلام صدیق خان نال اساں الویسوں ہی سہی جو اے کافی ڄہاڑیں کولوں محنت جو مریندا پئے، اوندا ݙیکھسو بھلی کیویں شوق لڳے کیا ہے۔ اے مال ݙیہدے پئے ہوسو، اے بہترین ہے۔ دوستو، نہ اے غیر ملک ہے، نہ اے سعودی ہے، نہ اے دبئی ہے، نہ اے عمان ہے، نہ کسا مسقط تے نہ قطر دا علاقہ ہے۔ بالکل ہی اوہا چوٹی، بالکل ہی چوٹی زرین دے ہاں دے وچ اے ماحول پیدا کیتی پئے۔ اوویں عزبے والا ݙیکھ نظام، اوویں واڑیاں، اے اوویں پھل، اے اوویں ٻل، اے پھلیں دی ٹیڑھ، اے اوویں ݙیکھ ٻکریاں، تے اے اوویں خوبصورت ٻکریاں، جیڑھیاں کہ کم از کم 30، 30، 40، 40 ہزار روپے دی ہک ٻکری جھلی پئے۔ کجھ ڳبھݨی ہن، کجھ ویایاں پئن، کجھ تیار ہن۔ اے تیار تھئی کھڑی ہے۔ غلام صدیق خان، اے ٻکری کوں کیا، کیڑھی نسل دی ہے تے؟ اے نسل ایہا ہے، راجن پوری نسل ہے۔ راجن پوری ہے، خوبصورت نسل ہے۔ جی، جی۔ تقریباً اے کتنے؟ اپݨے دیسی نسل دی ہے، لائل پوری دے وچ ہے، اے نسل ہے جیڑھی ٹیڈی دے وچ ہے۔ بربریاں ٻکریاں کتھ کوں آہدن؟ ہاں، بربریاں۔ بربری نسل دے وچ کائے نہیں، لیلی ہک بربری او ودی ہے ہک ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، ہک لیلی۔ اچھا، اے تقریباً اے کتنا وارا ہوسی تے کتنی پھل لیندی ہے؟ ترائے وارے دی ہے اے ٻکری۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جڑیل ہوسی جڑیل۔ جا، جا، جڑیل ہے، بالکل۔ چار چار پھل ݙیندی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ ایکوں کتنا مہینہ ہوسی؟ اے بس تیار ہے، 10، 15 ݙیہاڑے گھٹ ویسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جا، او وے پئی ہے، ݙو پھل ݙتی پئی ہے۔ دوستو، ݙیہدے پیو سو کہ غلام صدیق خان نے جے نشاندہی کیتی ہے، اے ٻکری بالکل اے ݙو پھل ݙتی پئی ہے۔ اے ݙو پھل ݙتی پئی ہے ٻکری۔ ݙو پھل ݙتی پئی ہے، جی۔ چنڳا بھلا ݙیکھ، جالک چڑھیا کھڑے سی، چنڳا بھلا کھیر وی ہے، تے اپݨے ٻچے کوں وی، اپݨے لیلے کوں وی۔ ہاں، ایندا تو اے نہ تے دی ویڈیو بݨاوݨی۔ نہ، ݙیکھدے پیو سو، ماشاءاللہ، کیا بات ہے بھئی، قلمی امب ہن سوہݨے سوہݨے، اللہ پاک میݙے بھرا کوں۔ اے پچھلے پاسوں۔ بس، اے ݙیہدے پئے تھو سب کجھ ݙسدا پئے نا۔ ہاں جی، اے پچھلے پاسوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙیہدے پیو سو، اے نند ہے سئیں۔ کھڑ، کھڑ، ہاں، پچھلے پاسوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے ݙیکھو، ݙیہدے پیو، اے ٻکری دا نند وی ݙیہدے پیو سو۔ اے ایں ٹائم we کلو کولوں زیادہ او کھیر موجود آ، جھلی وی پئی ہے، اپݨے پھلیں کوں وی پلیندی کھڑی ہے۔ خوبصورت ماحول، خوبصورت رنگ، خوبصورت انداز۔ ݙیہدے پیو سو بالکل ہی میݙے پچھلے غلام صدیق خان کھڑے۔ غلام صدیق خان، اے تہاکوں مال دا شوق ہے، چوکھے عرصے کولوں تھئے؟ ابتدائی شوق ہے سارا۔ تقریباً ݙاݙے بابے کولوں شوق ہے۔ ݙاݙے بابے کنے شوق ہے۔ ایندے وچ پیداوار، آمدنی ایندے وچ بے انداز ہے۔ راٹھ کنے، کاروبار کنے، دکانداری کنے، ایندی کاروبار دی پوزیشن اچھی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، ایندی تساں خوراک دے وچ کیا کیا ݙیندے ہوندے؟ خوراک اساں گھاہ پٹھے دی ݙیندے پئے ہیں، تھوڑا ٻہوں ایندے کوں اساں چݨے ݙیندے ہیں۔ اچھا، چݨے توں ہٹ کے، خوراک توں ہٹ کے ایندی ویکسینیشن وی ہوندی سی، کوئی دوائی؟ ویکسین اساں کروائی ہے، ہݨ وی میں ویکسین گھدی ٻیٹھا، او وی ولا کرینا، آپ کرینا رہنا میں۔ اچھا، اے کہیں جا ٻکرے کولوں لوا آندو یا ایندا ٻکرا وی تساں جھلی پیو؟ ٻکرا ایندے کولوں ہوندے پیا، ساݙے کولوں ایں ٹائم ٻکرا کائنی، منگ ڳئے نے، ہک بندہ منگ ڳئے۔ اچھا، وݙا ٻکرا، راجن پوری ہا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او تقریباً کتنی قیمت دا ہا تے اوندی عمر کیا ہئی؟ ݙوندا ہا؟ تقریباً 50 ہزار روپے دا خرید تھیا ہویا ہا۔ واہ، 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 خوب۔ 50 ہزار دی خرید ہا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہترین ماحول ہے دوستو، ایویں میݙے یوٹیوب چینل تے لڳے ڄلسو، اختر عبرت چا لکھسو، سبسکرائب کریسو، ایں ویڈیو کوں بالکل پورا ݙیکھݨا ہے۔ اور ایندا ولا ہک، ولا ہی غلام صدیق خان دا تساں ہک ٻیا رنگ وی ݙیکھسو جیڑھا کہ او ایں توں ہٹ کے ہے۔ میں او وی تہاکوں ݙکھینداں، ایں ویڈیو کوں پورا گھدی ڄلسو، لائک کریسو، سبسکرائبر بݨ ویسو، کمنٹس کریسو اور فیڈ بیک ݙیسو۔ انشاءاللہ اے ماحول تہاکوں پسند آوسی۔ تمام سڄݨیں دی مہربانی۔